السلام علیکم، welcome my YouTube channel Mister Sanwal Official۔ Viewer, کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کرینداں ٹھیک ہوسو۔ ویور، اڄ جمعے دا مبارک ݙیہاڑا ہے۔ سویرے سویرے اٹھے، ہتھ منہ دھوتے، ݙٹھے سے سوہݨا سوہݨا پیارا پیارا ماشاءاللہ ݙیہدے پئے وے بادل ہے، مطلب سجھ بالکل صاف ستھرا ہے، ٹھڈ کائنی، بادل کائنی، اچھا آسمان بݨیا کھڑے۔ تے چلو میں کہیا اڄ ولاگ وی بݨیندے ہیں، کیونکہ میں کافی ݙیہاڑے کنے ولاگ ہیں وجہ کنے نہیں بݨایا، سردی بہت زیادہ ہئی، ٹھڈی ہوا ہئی۔ تے اڄ میں کہیا ولاگ وی بݨیندے ہیں، جمعے دا ݙیہاڑا ہے، اپݨے ویور نال جمعے دی روٹین وی شیئر کریندے سے۔ تے ہݨ اٹھیوں ڄلدے ہیں، ناشتہ کریندے ہیں۔ ناشتے کنے پہلے ویور میں سردیاں دے وچ گرم پاݨی لازمی پینداں۔ ہݨ پہلے ڄل کے گرم پاݨی پیندے ہیں، ہاٹ واٹر، فل ہاٹ نہ، مطلب نارمل۔ تے اوندے بعد ناشتہ کریندے ہیں، اوندے بعد تہاݙے نال مکمل جمعے دی روٹین شیئر کریندے ہیں۔ ویڈیو دے نال نال جڑ کے رہسو، سکپ بالکل نہیں کرݨی۔ ہاں، جیڑھے ویور میرے چینل تے نویں ہیوے تے میری چینل کوں سبسکرائب کریسو اور ویڈیو کوں لائک کریسو۔ چلو پاݨی پیوݨ ڄلدے پئے ہیں، ناشتہ ہی کریندے ہیں ہوٹل تے۔ تے ہک ڳالھ شیئر کرݨی تہاݙے نال یار۔ میں اڄ کنے ٹھیک کوئی 10 کنے 12 سال پہلے نا، ایویں جو میں ویندا پیا پیدل، گانے آہدا ہم بڑے زبردست قسم دے، انڈیا دے گانے، سرائیکی گانے۔ ہݨ سارے گانے آکھݨ چھوڑ ݙتے میں۔ کیا وجہ ہوسی؟ عمراں دے نال نال انسان سدھر ویندے یا ٹینشن دی وجہ کنے بندہ اے چیزاں چھوڑ ݙیندے؟ تہاݙی کیا رائے ہے؟ کمنٹ وچ ݙسیسو۔ کوئی ٻی ڳالھ ݙسیندا میں۔ ڳالھ اے ہے، جتھاں میں ہݨ ویندا پیا نا پاݨی پیوݨ، اتھاں میں ناشتہ کائنا کریساں۔ اتھاں جسٹ میں پاݨی پیندا رہنداں، ناشتہ میں کریندا رہنداں بنگالی ہوٹل تے۔ اوندا فائدہ اے ہے کہ بنگالی ہوٹل نال اگر تساں انڈا گھندے وے نا، آملیٹ یا فرائی، او تہاکوں دال دی گریوی نال فری ݙیندن۔ خیر، اے تے علیحدہ ٹاپک ہے۔ مطلب آکھݨ دا اے ہے، اے جیڑھا ہوٹل والا انسان ہے نا، اتنا اچھا بندہ ہے، اتنا اچھا بندہ ہے۔ میں جوں ہی انٹر تھیساں، اوکوں پتہ لڳ ویسی، اے بندہ آیا کھڑے گرم پاݨی پیوݨے۔ ہوں ویلے اٹھسی، میکوں شیشے والے گلاس اچ گرم پاݨی پا ݙیسی۔ اڄ تک میکوں اے نہیں آکھیا، یار توں ساݙے ہوٹل چائے نہیں پیندا، کھانا نہیں کھاندا، توں پاݨی پیوݨ کیوں آندیں؟ آکھݨ دا مطلب اچھے انسان ہی دنیا تے ہن یار، تاں ݙکھیندے ہیں اچھا انسان کینجھا ہے۔ ڄلو۔ مطلب کئی ایسے وی ہن نا، مطلب کہ خالی میں پاݨی پیوݨ ونڄاں نا، ہوٹل تے ڳچی پئے ویندن۔ ایویں گندیاں اکھیں ݙیکھسن، بھئی اے خالی پاݨی پیتی ویندے، ساݙا گلاس وی اتھاں ہن نا پلاسٹک والے، ضائع کیتی ویندے۔ تے اے یقین کریسو، اتنا اچھا بندہ ہے، اڄ تک نہیں مطلب اے اپݨے منہ تے وٹ آندا کہ یار اے بندہ پاݨی پیوݨ کیوں آیا صرف، اور پاݨی پی کے لڳا ویندے۔ یا بندہ ہوندے ہک ݙیہاڑا، ݙو ݙیہاڑا، میں ایوری ڈے آندا ہوندے کنے۔ اڄ تے جمعہ ہے، میں لیٹ اٹھیاں کہ میں جلدی اٹھی ڳیا نا، فوراً پاݨی پیندا ہے گرم پاݨی۔ تے ڄلو ݙیہدے ہیں ایندا ری ایکشن۔ سو ݙیکھسو خود بخود آسی پاݨی پا ݙیسی۔ ݙیکھو۔ اڄ خیر اے کھڑے اوندا مالک۔ ایندی شکل ہی او بھی ہے، لیکن او جیڑھا بندہ بہت اچھا بندہ ہے۔ پتہ نہیں کھڑے کہ نہیں کھڑا ہو۔ گرم پاݨی دینا، پلیز۔ ݙیہدے پئے وے۔ اے گرم پاݨی بالکل میکوں پا کے ݙیسی۔ بس، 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 بہت ہے بھائی۔ Thank you. ݙیہدے پئے وے۔ اے گرم پاݨی ہے۔ ایندے وچ اساں ذرا نا تھوڑا جیہا پاݨی مکس کریسوں۔ اے۔ سردیاں کوں جیڑھا نا سویر نال اٹھی کے سب کنے پہلا کم گرم پاݨی والا کیتا کرو۔ ایندے اتنے فائدے ہن، اتنے فائدے ہن نا، میں نہیں ݙس سڳدا۔ ایندے واسطے میکوں ٻہوں وݙی ہک بک لکھݨی پوسی۔ لہذا میں ہݨ پاݨی پینا، اوندے بعد ناشتہ کرنا۔ اچھا ویور، تک میں آکھیا نا، بنگلہ دیش دے ہوٹل ہے نا، اے ݙیکھو، ایہا دال انہیں میکوں انڈا گھدے میں نا، فری ہے جی۔ اے نہ ہی انڈین ݙیندن، نہ ہی ساݙے پاکستانی ݙیندن۔ بنگلہ دیشی بھائی ماشاءاللہ، باقی ملکاں دا میکوں پتہ کائنی، البتہ قطر وچ ایویں ہے، دال تاں فری ملدی ہے۔ جیڑھی وجہ کہ میں سجیسٹ کرنا کہ بنگلہ دیش دے ہوٹل تے ونڄ کے ناشتہ کرو، دال فری ہے بالکل۔ لہذا میں ہݨ ناشتہ کریناں، تساں ݙیکھو۔ کھانا کھانا کھاندے ہیں۔ تیرے برش دیکھو۔ ٹھیک ہے۔ اے جمعے دی برکت ہے، اللہ کرے ہر نماز تے رش تھیوے، ہر نماز تے۔ جمعہ نماز پڑھ کے تے الحمدللہ تے ہݨ ڄلدے کھانا شانا کھاندے ہیں۔ اے رش ݙیکھو ذرا۔ ݙیہدے پئے وے، اے جمعے نماز دی برکت ہے۔ اللہ کنے دعا ہے کہ ہر مسلم کنٹری which تے ہر نماز تے رش تھی ونڄے، تاکہ کوئی وی غیر مسلم دے بے نمازی نہ رہوے۔ اڄ ہک کم اے ہے کہ ہک دوست کنے گھنݨے ہن پیسے، ٻہوں لانگ ٹائم تھی چکے۔ ٹکر پئے میکوں، میں کہ میرے پیسے رکھ، مہربانی کر، ٻہوں ٹائم تھی ڳئے۔ اللہ کوں حیا ݙتے ولا منی ڳئے۔ تے پچھلی قسط ݙے ڳئے 400-500 مہینہ۔ ایں دفعہ کہ یار پیسے کائنی، میں کہ سامان پئے، ایئر کنڈیشن ہے، ہک ونڈو تے ہک واشنگ مشین ہے، توں او چا ونڄیں۔ اڄ شام کوں او چاوݨا ہے، ݙیہدے ہیں کہ او ساݙی سمجھ وچ آندے یا نہیں آندا سامان۔ کھانا شانا کھا گھدے، الحمدللہ، ریسٹ وی کر گھدے۔ پورے ہفتے دا اتنا تھکیڑا ہوندے، اٹھݨ دل نہ کریندا پیا، لیکن میں کیہا اٹھوں ونڄوں، چاہ دا گھٹ پیوں، ٻاہروں دی ہوا شوا لواؤں تے ہݨ چاہ پیندے ہیں۔ اوندے بعد سارا جتھاں رہندے پئے سے ولا وی کینسل تھی چکے تے ساݙے کجھ روم میٹ روم ڳولیندے ودن۔ پردیس کافی مشکل ہے یار، ٻہوں مشکل ہے پردیس، ایزی کائنی، ٹھیک ہے نا؟ حال ہے، ٹھیک ٹھاک ہیوے؟ ویور، میں آیا ودا ہم اتھے کم تے، کسٹمر دی کال آئی ہے، اوندی فریج ٹھیک کرݨی، فریج بݨائی وی، تے فریج بݨیندے بݨیندے میں نکتا ٻاہروں، اتھے میری تھاں ݙے پئے وے، خیمہ لڳا پیا۔ تے میں کہ یار، او آہدے نی، بہتی گنگا سے ہاتھ دھونا چاہیے۔ چل میں کہ او خیمہ لڳا پئے، تے چلو اساں وی اڄ خیریت کھا گھندے ہیں قطریاں دی۔ تے خان میں ولا اندر ڳیا ٻیٹھاں، تہاݙے دوست دی ڈریسنگ ٻہوں اچھی ہے، پیاری ہے۔ انہیں میکوں نہیں آکھیا توں کون ہے، کیوں آیا ٻیٹھیں۔ میں اندر کٹھے ٻہہ کے چاول کھادن، او سر نہ سر بکا کے۔ آکھݨ دا مطلب ہے، ڈریسنگ تہاݙی اچھی ہووے نا، تو کتہیں کوئی بندہ کدھر نہ روکیسی۔ تے جے لوگ کھانا کھا گھندن، گھر سالیں کوں پتہ ہے، ولا او پچھے جیڑھے بے شد لیبر والے ودے ہوندے بندے، انہیں کوں سر نہ کھاؤ۔ جیلے او آئن تے گدا لڳ ڳیا میلہ ایویں، جیویں زوبی نہیں ہوندا، ایویں بندے بھاری ڳئے بکھ ہے، اوویں تے رکن بندے۔ تے میں کہ شکر ہے میں ہنیں کٹھے کھا کے تے تمیز نال۔ لہذا گھر سالیں کوں پتہ ہوسی خیمہ کیوں لڳدے۔ جتھاں ݙٹھا کرو نا خیمہ، دعا کیتی آیا کرو، او با کم تے کیتی آندے وے، سمجھ ڳئے وے نا؟ تے لہذا خیر، میں اتھے ہی کردا پیا ولاگ دا اینڈ۔ تے میری ویڈیو کوں لائک کرو، اچھے اچھے کمنٹ کرو، تے میرے چینل کوں سبسکرائب کیتا کرو یار۔ سبسکرائب کریسو تے ولا محبت ونڈیسو تے ولا ٻیا ویڈیو بݨیساں میں۔ میرا مطلب ہے کہ تھوڑا جیہاں سپورٹس کریسو تے میری ہمت ودھسی یار، خیال کیتا کرو، ٹھیک ہے نا؟ جیندے جیندے تک میری ویڈیو پہنچدی پئی ہے، مہربانی کرو، چینل کوں لائک کرو، فالو کرو تے سبسکرائب کریسو۔ ولا انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو نال، نویں ولاگ نال۔ السلام علیکم۔